تماشاوان خانی تیوی دما و خوش به هیوی دیکم روشا و باش به دوی خلکی ده هن مجارن گرین کسی بینم پیشبری و هن مجارن روژاوا کردا هن مجار جی دیرو که کردا که خود دوباره دکه و باندور لروژاوا آمده که بری حمودشتی بری حردشتی فنجانا قهوه خو حاضر کن و ده ام دست پی بکن. سروک کمارا ترکی رجب طیب اردوغان دوان روشن داوید گلک داخویانی عدده پرانی وان داخویانی هانه گریدای و کرنا روپلکی نو به رژیم سوری ره به رژیم بشار اسد ره هلبت همو کس دزانن که پکیکشی تیکلیا و به رژیم سوری ره هی دمن سال حشتی سال نوتی ده قناغ کی دی تکیلی قطبو دما ده نابرا دولتا ترک و دولتا سوری پیمانا آدانه هات مور کرن تکیلی خوش بو لسر حساب پککی و پککی در و آبو هات قوتاندن کامپن پککی لسوریه رژیم سوری دستانی سری همو مال و املاک این پککی لشامه لحلبه رژیم سوری دزدانی سری پشتی 2011 ساعتی کلی گرم بو چوا کو تکیلی دولتا ترکی خرابو تکیلی پککی سافگری او آونگنی اید نابرا پککی و رژیم سوری دی سافگریا جوکین خوین بری اینها جا کی جوان رودان نو وان پیشکتین نو عاجزن دالی یک جه کریگرتی اردوغان او هیزن رادیکال و تروریست ایکو ده خدمتا دولتا ترک و برجواندی دولتا ترک دن و جه اپوزیسیون سوری خود حساب دکن او جه یعنی کتن تایه کتن الارمه کو تیکلیه کی بی رنگی و سر حسابی وان به البته و سر حسابی وان به عالیه دنیا کو جوان تیکلیه هانه وان پیشکتنین هانه دترس پککیه و خولی سریا دموکراتیکا پککیه کو قاشو یعنی ل ریوبریه کی خوسر خولی سر آواکر و حسابین تشتین به ویرنگی پیشکتنین به ویرنگی جوان هیه کو حتی ویتی کلید نابرا انقره و شامه دوی بردوام بکو اوجی یعنی نان خو لوی ترشکاهان خنو دبارا خو پی بقدینن به رنگی به شوازی گله کسی مجی انتلکتوال ما نویزکار ما روشنبیر ما ایکری گرتی به مسئله هانه تین آتن خاپاندنو وتن دقیقه مسئله و ببیننگی هانه در باس بده لین نبود نها یعنی دماغ ل رژیم سوری او داخویانیین پر بحثاب مسئله ناکن ل رژیم ترکی و لسر آستا بلند ددن دیار کرن کو تشتین ببیننگی هنه دما برپرسیارین سیاسی وکی اردوغان یا حکان فیدان یعنی داخویانی ویرنگی هانه بدن کو گشبینی تید هی تشنین نو هنه دیمک ایش آلی استخباراتی مسئله قدیه یعنی پیمان و الهفکرین و گهاشتن و قناغین داوی تنه مای ایدی اشکره بکن دنابرا اردوغان و بشار اسد جی اردوغان پر وان داخویانی هانه دده و بشار جیورو زیده بقواسی دده لی نبقواسی اردوغان مرل دیمن دنره کو
كو حزا لجم أردوغان جاء بشار بيتر هلبت بشار جي حزك كتيكلي وأفروبال خلاص يعني أوي بمينة بشار أسد ودجه خود بمينة وكي سروكي دولة سوري ليش في آلي مرد ماكو هردو آليا دخه نرخاندنه و پیوانه مرد بینه که اردوغان بیتر به گرمی و دلسوزی نزیکی بیم جارانه برجواندی دولت اخوا ولات اخوا رژیم اخوا يعني هم نكارن ت غازنج اردوغان بكن غازنج بشار اسد جي بكن هم دكارن غازنج اخوا و ريخستني اخوا كشترگري اخوا كش دجبير روشان او نتويت استفاده فايده نكرن وگرن بره اف خاپوچی و روزنامه‌وانین خاپوچی بره وگرن دا خویانیا برپرسیم پککی دا ماکو دگوتن امریکا سوز دایه که هم هریما روژاوای کردستانی وکی باشوری کردستانی ستاتویه کی بویرنگی چه بکن لیمه نهشت پککی نهشت اف دا خویانی هانه جبو دیرو که دبی نه اینجی بیر کرن دبی دوان روژاوی هانه ده ورن نرخاندن براستی امریکا هولدا مظلوم عبد جیوی مسئله هانه نازده که PKK جیوی مسئله هانه نازده که ستاتوی روژاوای کردستانی تشتی که هایی روشا که هایی پیچکی ور پاراستن و به بشکی جی چارسریه داویش بو چارسر کرنا مسئله سوری امریکی لدو به مسئله هانه بون لی PKK و لپشت PKK ایرانی و لپشت PKK دولتا کور ترکی نهشتن که لروژاوای کردستانی حقواسه قربانی حقواسه يعني يعني جبر چبو اب قربانی هانه اب بدلی هانه کاچ انجام بدست خستن شخور يعني انتلكتوالي روشنامه‌وان PKK چوا مسئله دن رخینن چوا او کنه مینا که جوار بینم اوه کنها از جوار دیار بس شخص از وینا از دکم که بری از ناوی بیشم مشخور لی تماشا بکن بشر وگرم سروی باخم Merhaba arkadaşlar, yeni bir yayınla birlikteyiz. Bugün 7 Temmuz 2024. Tayyip Erdoğan bugün Suriye Devlet Başkanı Beşar Esad'a bir mesaj daha gönderdi. Israrla görüşmek istiyor. Biliyorsunuz Tayyip برادری هان آمد دجله یکی جی مدیا چکر و خودی نرین و خودی آخافتن و گوتن مدیا PKK ده دناوا رخصنا PKK اوروپا ده بشه تاری بشه استخبارات جی جهد گره وکی روشنامه‌وان هنه کسین دن جی هنه لی او خود ناوا آلین چاوا بجم ای طنگ ای کن net جیرت گریدای ریوبریا PKK اوروپا نه هندری ریوبریا PKK اوروپا بشه استخباراتی گروپ استخباراتی بچکی سر بخونه تشنادکن دیرکت تیکلیا وان به قندیل به جمیل وایکر گریدایه نه به ریوبریا PKK اوروپا یعنی ساکین پیر و گنول تپه و مظلوم و افندن يعني افكارك جدايه يعني مسألة الرئيسني دوار استخباراتي دي جروب استخباراتي كادرو و پرسونل ای استخباراتي ای PKK بچکی سربخونه جی جارجانا نگ يعني ده سلاداريا وانجي ده هنا قناغا ده ده سلاداريا ريفيبريا فرميا PKK دندر اوروپا ده خورترو پیشتره اف آمد دجله لگوری از ناز دکم یعنی گوشه هری معقول پی بجاره گریدای آمده ویف خوش مرگو گوز قل پیمه جبرکو یعنی باو کالی میشه جوی هری معقول پی گنده بارنه ام جورن یعنی بچه کی دم اکو از آبو چی بوم دیالوگ دنابار آموی چی بوم
نهاوی کسی هانه لدجی ما يعني اف آگاهین نه انالیزن يعني اف کسی هانه لدجی ما لناوا ریوبریا پککی آلی مدیا و چاپمانی و چی پر تند يعني اف جخودی چارەسەریە دموکراتیک بکو اف کسی که رخنه لپککی دیکن وان شهولی راکن وان بکوژن وان برابینن او یک جوان کسی هانه نتاني أزلي هنا كسندنجي يعني كو فكيكا برياركي تند لهم بريوان بستينة شخوا تعليمات جميل بايك رهاتي يعني هاتي شاندن جري بريا أوروبا كو شازده كس ناويوان اف كسين كو فكيكي رخنه دكن تديمه بريش يقول كازي أشكره بكم نهازي يعني دم هاتي كو از أشكره بكم لگوری آگاهی انگی هاشتن من جدا عالیه کو هوشنگ لخوا مقاطب بچکی جميل بايك خلاص يعني بريار هات استندن وتعليمات شاندي ريفي بريا اوروبا جبو يعني تصفية رافاندن كشتن يانجي تهديد بچی شکلی بيجا اف لگوری واند مینه اف دبيت قبو باريس و اف كسين برادرين دنجي ولو هاي خوش خوبين بي منطقي يعني انا اف وكي انفورماسيون دمين بيج ده هنا ببرفرهي زي او بكم اف علاقه ما امد جلب تشبه مثلا هني علاقه ويا ديركت دبي مثلا هني ده هي انفورماسيون دجفين جارنا و تيكليو يعني دقيجن ما يعني افتشتين هاني اب آمد دجله دمازاتم بلجیکا و شمو خواستن که از در روش تیوی ده بخبتم اوی چاقی او در روش تیوی ده خبتی لتونس لمصر لسرهلدان چیبو لليبيا سرهلدان چیبو اوی لدجبو اب آمد دجله لدجبی مثلا يعني وحتى دقيلا قوناغان ده رژیم قذافی دیکتاتور فاشیست ده پاراست و کیجان جارا محبدو دید جمر دقوت هوشنگ تقوتي و قذافی تیک بچه هوا قذافی هنا السربياي و تیک نچویه از بحثاب قوناغا 1011 دكم دمام عمل روش تيفي هوالي يحبون عم دخبتي من جير دقو بسكن و قذافي تيك بچه ديكتاتور ولو قياد بن عرضا بن كبراد نامينية او ابي ديكتاتور حمو بچ يعني صدام شو هتلر شو ستالين شو وقذافي تجي هر قذافي كروش كي جروجا چند قرش دا PKK ويعني نتني دا PKK قذافي دا قالك ريخستنين كو كاري تروري كرنه PKK جوان قذافي هناك فرد داوان اجا اوانا مباليشي قوتيس دوباره لكن دما قبوير لليبيا قومي دمديا خود قذافي دباراستن يعني اري اوبوزيسيونا قذافي سروكي ليبيا ايبري بيسل قذافي جي بيسترن يعني حشا حضره يعني قوبري ريخي يعني شينا بت يكي بباريزه چما كروشكي جوجا والله چند قرش دايته يعني رژیمکی دیکتاتور دايته وچه غیولو دیالوگ دنا برا موید چه دبوم وک هفنت فکرین اریا ما بوچیبون لی او پارستنا قذافی دکر امجی بتندی رخنه دکر قذافی و مپشتگیری او گوهرین و وگهولین رجلاتا ناوین دکر وچه وی دماغانه هنا كويني از يجوش بوكو يعني مثلا نب تاني خافتن دبه هناك كسبيجن وشن شخوردا اخذ فرما باهو ويني ما و افي برادري قراسي ميديا تشيكر كنا حال دجيم نتني رخنا دك خوزكار رخنا بكلي دنافا بلانين قريش دا يعني دنافا ليسكين قريش دا يجي سبع تشتك بالسري مبي افي يكجي كسين كو بربرسياري هلوست و بريارين PKK لتجيمين او والرمزي وزبير وآدم أذن وحمو ازي ناوي وان بشيوكي فرمي وشعاليا بيواندي دارجي ازي بشين وزي دمي بيش ده ازي اشكره بكن كاشخور لمبنى رندما قام ابوشيون الجهه كي المالا برادرك يعني وان فوتو هاني ببينه ببيراوي
اوجي من ختي ويعني پر سوداج PKK استند وحتى روجا ايرو سوداج PKK دستيني وكي كريغرتي وكي مديا تشيكركي يعني جين نرنفيسكاري يعني كاري روجنامه غاريه دك ل كريغرتي PKK يعني قسكا بوچی بانا قسكا دناوا تفگرا PKK ده وندایی وی هبانا شهید قربانی هبانا تشتفيد به مسألة تنه اوش PKK ده خو و خمناك شخور له آمدش له تماشا بكذا اف آمدش لسر کانال اخوا اوجي يوتيوب جامير يوتيوبر وخلق لي گهدار جي دكن كسين وكوي هنه كلي گهدار جي دكن بحثا روشا سوري وبحثا روشا اردوغان دك وبحثا بيشككنين لر روجلات ناوين دك لي ناموس نای پوزیوینا شاود بچکی رخنل PKK بک سوجه PKK کو دوان بویری د قوم د چیه نابیش خوزیش مالا خودیر او یکی ناوا رخصنا PKK رابه رخنه بکه از دما از آپوچی بوم جارکی ديار سيمي ديار قامشلو جوان ديار جوان قامشلو جوان نظام چيه او جي د ما تي في دي خبتي جي قامشلو كادر كي PKK از الشامي بوم وادبن چاف صور كرن وبشارتي بوم استخبارات السوري لمدگريا واز آپوچي مپارستنا PKK دكر لي مپارستنا PKK كر ومن رخنه ل PKK جي كر رخنه يعمل PKK جي كر ولكجك ده حزار ونهاده از بشارتي بوم للشامي قالك حوالي من في مسألة هاني دزانن لسر روش تي في و اف ديار قامشلو باش دزانه يعني لسر روش تي في من رخنه لكجك ومن رخنه لهذا بيكر درباري مجارا روجاوای کردستانی درباره خمساریا کجکیج دوسیا کرد سوری و هادب کد بینم به صدا دوست وان حوالی وان آلیگری وان لسوری دیکهن زندانا روش کیج روجا دوی چاقید 10,000 و نهاده جه 10,000 دو و برجور حیا 10,000 و نها گلگ بن پیکرنی مافی مروان گله کساتن گرتن و پرانیا وان آپوچی بون هادا بیدنگ بون ما رخ نکر از آپوچی بون لسر مدیا PKK ما رخ نکر و ما دوی قناغه ده دوی روشاتنگ ده خلق نهال متماشا دکن دزانن کو PKK پر عاجز بو جوان رخنه هانه لی اج رخنه خو بنگریم از مام يعني ب PKK حتى 10,011 اكتوبر 10,011 ما يعني خاطري خوشاف خوست از بخير او بسلامت وما رخناي خو سكنه نا لهم بري تهديد وان وشعف صور كرن وقفخور نيوان از راوستيام نا از حتى نها بردوام دكم وحتى نفس حبشي ازيدي صار رخنا ل PKK وبوليتيكاين PKK بكم ويهبن يعني كسين وك آمد دجلا ويهبن جي ولو فن شوية كي جني كاري استخباراتي
و تلیا وان دسته دکشنا انسان دبی درفاندنا انسان دبی کاری تروری دبی د کاری قریج و کرمینال دبی یعنی زبیر دبی رمزی دبی تو او ربانی رمزی يعني ربانی رمزی يعني تشيرو كوي هجاي ببي فيلم السينما يعني رمزي كارتال قراسي سياسة مداري PKK جناوي جوي رافاندن حوالين PKK ها جناوي لاوي بي كشتن لا يش دناو PKK ده هاتي كشتن بي افچه وجدانه افچه حيثيته افچه نظام برنسيبه كوهشتي حتى نهار رمزي كارتال دناوا PKK ده بكا چه هي خاصم في بس يعني اف تيمارخانه يا كناوي PKK يعني قال كسن وكي رمزي وكي آمد دجله وكي ما يروجافايجي يعني شتكي والله يعني نايشرو بكرن دوره همو تئورین نخوشن يعني لكلين پسیکولوژی لسروندینه و يعني ماتمای بمینن و خلق ماتمای بمینن که اب چی مسئله يعني اوانا چی يعني ام چی نخوشی ام چی ناویل وان نخوشی هانه بکن الان کارن ناوی PKK بکن ولو تیمارخانه کی مزن يعني نخوشخانه کی مزن نخوشن پسیکولوژی دلی کرجر بین تیمارخانه چوایس راست نراست ام دي كارن PKK فينا فيهان رحت PKK بكن باش يعني بفير دروشك يقولوا دبي بيتشكي رخناها به بيتشكي يعني ازناب جمبر لي او سري سدي يك رخنايا PKK وركرن يعني دي اشارة كرن كو بيتشكي اخلاقينا هي هنا بيتشكي مجي اراده هي هنا PKK یک جاری وان نششتی وان نگواشتی جه اخلاق جه مجی جه اراده جه شخصیت جه کسایتی جه يعني ناب راستی خودی بریارن و دکارن يعني بچکی ولو رخنش PKK رو بجن تنه يعني تشتكي ولو فر سوسرت و قبحت و عجيبه كنجي دناوا PKK ده دیروکا PKK ده روژاوا PKK ده رخنه لهمبري PKK رخنه لهمبري آبو رخنه لهمبري جمال وجمعة ودوران وأف أف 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 قبقبة وقراسي PKK كنجي رخنه الوان كنجي أوي رخنه الخبكن وكنجي يعني في درفتي بدن نفيسكاري خوار روشنبيري خوار كو PKK رخنه الوان بكن PKK بوان رببن آليكار برخنه ايوان أف يعني برسكي حتى رجع إيرو برسفجير تنية بيروز يعني جوان كسين هاري اف تيمارخانه يا كناوي و كوما جواتين كردستان يعني بارتيا كاركرين كردستان يعني بارتيا كماليستين كردستان هما ونشنا بيلي لكن ابنا لبجنو بالا في جماعة هاني تي برادر ما خاپوچی جمر آگاهیتین کو گوتنا خاپوچی و گوتنا سروک نووی ایدی لباکور کردستان جی دناف خلکه ده بلا ده بهنه کس جی جانا جمد پرسن اف نووی چیه تتولد بريدمه كي برادري كيش ببرسي افشي نووي تبحث لك مقو انا يعني ما الخوشات تينا قبلي والله خوشامتي تبيد كنيا نا قبلي بخوتي كني هر كنت تبيج سروك نووي اج كنا قرش كي مديشن يعني مقو باش خم اما فهمنك شي سروكي نووي كيف تجرتي برا بميني ولو فوتي هانت بيشكي يعني سروكي نووي جيجبو قون يعني ناس بكن برادري ما باكوري كردستاني يعني روجلات نووي يعني اتومي يعني وكي تبيج سروكي
بومبای اتمی يعني هنگی سروک کی ولو مزنه نتنی نتوی و جهانی و دیروکی نانا اتمی نووی سروک نووی و بیجی ناسکر برادر می خاپوچی ل خلیسریا دموکراتیک ev êrişên faşîst li hemberî penaberên Sûrî li Tirkiye û li deverên ku dibin kontrola Tirkiyê de şermezar dikin, rexne dikin. Baş, saeta wan xweş, ev tiştekî baş e, ava binerin, hûn tiştekî baş dikin, ez ji we dibêjim, ba spas, yanî mere li dijî bin pêkirinê mafê mirova bi li kî derî dibe, li Tirkiyê dibe, li Sûrî dibe, lê hûn wilo yani ji bin pêkirinê mafê mirova li Tirkiye acisin û rexne jî dikin û ez jî were em bi tundî rexne bikin. Baş e heşayê hezûra we biraderên xapoçî yani ev tiştê ku li Qamişlo çê dibe, ev girtiyên tê çêkirin, ev bin pêkirin, ev çavsorkirin, ev şewtandin, ev revandina zaroka yani heşayê hezûra we ev guxurina we ji bo çi ye? Ev ji bo çi ye? Eger hûn li dijî bin pêkirinê mafê penaberan e baş e li hemwelatiyên Kurd hemwelatiyên we ê Kurd li bin xetê li Rojava li bin xweseriya demokratîk ev çi çavsorkirin temaşekin li vê fotoyê hane berî demekî li Qamişlo bi yarekî qewmî û ciwanên şoreşker ê girêdayê PKK êrişî gelkirin fermo ji xwe li şoreşgera ji bo hûn li baş şoreşgerê xwe bibînin biraderên me yên Bakurî ê Hadep û Dem Partî û Dew Partî û Çeqilmaz Partî hûn binerin li Rojavayê Kurdistanê çi çê dibe? Ev wêne pir li ser Facebook û Twitterê wilo hat belavkirin ciwanên şoreşker bi cop û dar û tên êrişî xwepêşandanekî sivîl ê enekesê dikirin. Ev xwepêşandana sivîl jî ji bo serbestberdana girtiyên enekesê di zindanên PKK de, di zindanên Xwelîseriya Demokratîk de. Ev ciwanên şoreşker hatin êrîş kirin. Baş e hûn şoreş eger hûn şoreşger bin wilo rû sîng rûyê xwe negirin. Rûyê xwe eşkere bi navê xwe eşkere ne bi sextekarî ne bi rû veşartin wekî diza wekî kujera wekî ez çi bêjim yani eger hûn hatin jî we vî karê terorê jî kir hûn ê bikin lê rûyê xwe eşkere bi navê xwe eşkere vî karê ham bikin. Nacarna li ser kanala minî YouTubeê û ser hesabê minî Twitter û ser Facebook jî du ji hûn sixêftên bi navên sexte. Ev jî eynî wekî ciwanên şoreşkerin. Ez hinek ji wan naz dikim yani. Nivîskarin û siyasetmedarin lê rûyê xwe eşkere ji min re dernaxînin, navê xwe eşkere dernaxînin dibin navê sexte wê dev bavêjin namûsa me, dev bavêjin diya me, xuşkê me û vî rengî hane yani. Îşê Ceda, îşê Pêxwasê Diyarbekir, îşê Qereçî û kesên kirmînal û kujer. Bi vî mantiqê hane nêzîkî rexneya dibin, bi vî mantiqê hane nêzîkî xwepêşandanê sivîl dibin. Baş e yani hûn li dijî bin pêkirinê mafê mirova êrîş û faşîzma li hemberî penaberê Sûrî li Tirkiye ne biçekî li halê xwe binerin. Yani hûn şûjina hûn derziyê di çavê xelkê de dibînin bibînin. Lê ew xazoqa çavê we jî dibe hûn bibînin. Hûn di çi halî de ne hûn çi tînin serê xelkê. We xelkê xistî wî rewşa hanê li Rojavayê Kurdistanê xweziya xwe ne bi dema Beşar Esed, xweziya xwe bi dema Hafez tînin. Şerm we tiştekî kir bere biçekî wilo rokî yani wilo li hev hatî û rêk û pêk bî yani.
ونرخنا لتركا دكن بكن أجيب ورا لبرا بنوا نشفل بيعني تولي روشا بن بيكرني ما في مروبان للرجافاي كردستاني شونها يعني قلي ما باكوري كردستاني في فهم بكن بكيكا نما تفكريكي كردستانية نما تفكريكي رزقارية نتوية يعني تبيجي كمارا ديمقراطيك ونتوية ديمقراطيك آرمانجن كردستاني آرمانجن نتوي تنه حتى تشينا بأمبيجن سروكي نتوي اي آبو نه سروكي نتوي تشتكي نتوي دي جمان نمائيه نهال روجافای کردستان چواب بری ترکات گوتن کزای عراق باکوری عراقی دوی وان ندگریا کو بیشن کردستان عراقی پکیکی جید بیشه کزای سوریه yani باکوری سوریه ضغوف و کزای سوریه yani روجلات و باکوری روجلات باکوری سوری yani جی باکوری روجلات سوری بیشی واضح هنی بناف دکن وتنا روجاواجی نما بحث دکن هلا تبلیغ گوتنا روجاواجی هندی که ناوی وی کردستان سوریه آجا برادر ما خالی سریا دموکراتیک بانگ لخالکه دکن دی ورن وگرن ورن روجاوای کردستانی و گارانتیا جیانا ویا برومت و نظام آزادی و لی منطقه خانه داخبن و بانگش الخلقه دکن بی فدی بی شرم حال خو نابینن زندان خو نابینن گرتین سیاسی لجب خو نابینن تصفیه و کشتنی کو دکن نابینن شمیر بحثا رومت و جیانا برومت و کرامت و تشتی بگیرگی تو بحثا بیجی يعني از چه بيش اما از اشوار بيجي ون برسفا وانك نهاد مديا بكيده دمات دوی واندك هماد بيشن çözüm çare سری دموکراتیک و çare سری دموکراتیک جی جوانین شورش کردن یا اویک جی çare seriyen demokratik PKK çare seriya demokratik PKK liste 16 nava ku Cemil Vahik şandi ji Avropa re afan kesehane çare serik demokratik juwan re bibînin berê di salên heştê û heft heştê û heşt heştê û neh heya notî dema ku yekî tasfiye dikirin digotin me wî şand Lolanê yan jî me wî şand Parîsê yanî me wî şand dinya gidin niha jî çîroka wan yekî tasfiye bikin yekî bêşînin yekî lêxin çareserîk demokratîk jê dîtin demokratîk PKK îdî hiştiye em ji gotina demokratîk nefretê bikirin hingî derewtê de PKK îdî hiştiye em ji gotina heval nefretê bikin hingî dibin navê hevaltiyê de kuştin û xwîn û tasfiye û tiştên pir qirêj hatî kirin pir teror hatî kirin gotina heval jî yanî wilo gemarî kirine kirêt kirine mixabin yanî baş e evê ji bo meselê çareseriyê yanî agahiyên vê dawiyê wilo gihaştin me di diyaloga Osloyê de di navbera dewleta Tirk û di navbera PKK de ev agahî ne lê gelê me hadef madef belkî hinek jê zanibin hinek dizanin yanî hinek kadroyên PKK ê payebilind vê mesela hanê dizanin mesele gihaşt bû qunaxa dawî qunaxa çareseriyê û dewleta Tirk pêşniyaz kiribû وتوام يعني ولو روشكي عفوكي گشتي يعني تشتكي ليه هنا كسد اوي برپرسياري پايبلند برا بچن اوروبا نافجي حتى بون تثبيت كرن يعني چند كسن بچن لنرويج لأوسلو دولتا أوسلو جي قبول كربو دولتا نرويجي قبول كربو بچن أوسلو 5 سالا تاني 5 سالا بمينن 5 سالا بمينن و بشتري حياة 5 سالا روشة آرامي دي وشارع سري وميديا ورايا قشتي ويعني ورا آماده كرين عفو كي چه ببه
ev berpirsiyarên PKK vegerin. Murat Karayılan vegere Suruca xwe, navê wî çi ye Cemîl Bayîk vegere Elazığa xwe û bi vî rengî çareserî yani bi vê yani gihişt bû hedê dawî û apo jî razî bû. Hemû alî razî bûn. Ê ku meseleyê xera kir Cemîl Bayîk bû. Cemîl Bayîk ji ana ez vê tiştîhan bêjim ew ê ev kesên di hundirê tîmarxaneya PKK de bawer nekin. Ev agahî yani. Cemîl Bayîk ne dixwest ji Qendîlê were bibe bakan û bibe nizanim bibe berpirsiyarekî payebilind û têkeve nava siyasetê û bibe serokê partiya û nizanim çi were vî halê hane. Yani mantık û aqil û me jî qebûl nakin. Yani me ji vê mesela hani çi fêm dike berjewendiyên şexsî ê berpirsên PKK danîn li ser berjewendiyên netewî çareseriya netewî çareseriya giştî bi vî rengî hane têk çû. Mesele têk çû. Cemîl Bayîk piştî wê jî piştî ev çîrokên Osloyê 2013 hat bû serokê PKK yani hiçbir perdê ew navî wî çi ye Murat Karayılan wekî bûkeyekî plastîk û kardanî lê piştî wî ji 2013 de heta roja îro Cemîl Bayîk serokê fiilî û şiklî ê PKK berê yani fiilî bû ne şiklî bû. Şiklî Murat Karayılan bû. Niha fiilî û şiklî sedîset PKK bin kontrola Cemîl Bayîk de ye. Cemîl Bayîk vê çareseriya hane vê çözüma hane qebûl nekir. Yani kesek hey were rabe hesab ji PKK û ji Cemîl bixwaz û çima wilo kir yani eger ji 2011 rewşa Kurda aram bana çareser bana ew 5 salê ku Recep Tayyip Erdogan behs dikir dewleta Tirk behs dikir niha yani niha belkî Cemîl Bayîk li Tirkiye bana û parlamenter ba û wezîr bana û bakan bana û nizanim çi bana. Ya ev zamanê hanê wiluşkîsî çû ev zarokê xelkê hatin kuştin wişkîsiyekî çûn a çareseriya PKK demokratîk ev. Ev xanima we fotoyê wê dîtî yani ew ji yek jî şahidên gelek tişta ye. Dema ez li Yunan bûm digotin li Yunan e yani 2011 wilo ji mir digotin berpirsê PKK 2010 dema ez li Yunan bûm digotin rozerîn li Yunan û li vê meheleya hanê rozerîn dimîn û nizanim çi ez û berpirsekî PKK Rojavayî ji Amûdê em dimeşiyan ew ji mir digot li vê derê rozerîn dimîne û nizanim çi filan min jî nedizanî yani kî ye û çi ye min dizanî li gorî agahî li gorî nûçeya ku bi apo re bû yani. Afer kaya navê wê rast ev xanima hanê dema ku apo tê girtin piştî demekî yani li gorî agahiyê gihaştin me ew ê xwe ji mir negotiye lê gihaştî me ji hinek kesên din re gotiye ev agahî gihaştî me ev rozerîn dibêje berî ez vê bêjim ji bo ku mesela sererast be daxuyaniya herî rasta konseya serokatiya PKK derxist dema ku apo hat gurtin got ev serokê me yê fexrî ye ev serokê me yê newewî ye serokê me yê netewî serokê me yê giştî tiştî lê daxuyaniya wî te eleqeya me pêtin e dibin destê dijmin de ye dibin em yani îşkence zilm û zora dijmin de ye em daxuyanî wî me eleqe nake. Ev daxuyaniya herî rast a PKK bû derxistin. Ev konseya serokatiya PKK dema vê daxuyaniya hanê hûn lê veger û serxwebûn dibibînin dema derxist xeber gihaşt apo kî gihandî wî mît gihandî apo bi telefonê bi ev rozerîn re xeber dide dibêje ji xwe apo devî wî xebera ye ji wan serserîlar ji wan serseriyê hanê re bêje bere wê daxuyaniya hanê
بکشینن و محمودش حل کریه و از چاره سر بکم و از مسئله یعنی مسئله قضیه و تشي وره جكتشكير دبيجي دبي تشي وره خو تسليم بكو وازي شوان ربيجم تي ور جمع شهر يعني تشوك تو اوروبا تبمربو شي كليا وي وذي خانم هاني يعني لاوروبا ابو يعني سوزي دي دبيجي تو تسليم بك نترسح حموتش دبي چاره سر و ازيت تبين جنب قوجي بفي منطقي هاني داخل بكتش تليفوني دقرو علاقة أخوة ببككير قدك جي عثمان رد بيج رحمة خدي لي عثمان وجلان جير دي بيج دبي آبو تشتكي ولو قوتي عثمان جدبي حد بترجي خبر دايه يمكي بقلك صار خبر دابو يمكي آبو ولي شاغي ميت تليفون خستبو بود استيوي وداخلي حتى روجا ايرو اف مسألة هاني ولو قناعتك لجم اف كسين دبيت شي مارخانه كنا في بككي ده قناعتك لجم انشي بيه كو سروكي وان ده تجريد ده سروكي وانش دنياي قدكريه وكسفي نابينه ونزانن يعني جي ولو هاتن خاباندن جاليه تفقرا خابوچي كنا جي كليوي جي دنياي نقدكي تكليوي بريجي حبو نحاجي هي كونتاكتي بي هنا وريخستن بي مثلا هاني دزانه وميت دولة ترك درفتي دي ما نبسري خوا ما سروكي دولة تركي نا عبد الله اوجلان رجب طيب اردوغان يعني هل بد دولتي في وان درفتي هاني دي فرمو سروكي بريز باخف تبكير دا اخف فرمو يا وان درفتي هاني وسروكي بريز جي تقصير ناك ولو بزرت وان سرسليلار باخذ برا وبلدريا هاني بكشينن وحموتش شارع سركري وكفكفاوي ولفلفاوي وآبوي دي چاد آخر آبو كيميكي ويشاغي في منطقة هاني نجيك تقول قولي آقاهي كو دقين يعني خدي وكيلي منو وب آقاهي پرج مرتين پر اوه کو بری آپوچی بون اوه کو نه آپوچی اوه کو بون شاهد اوه کو تشنادیتن پر آگاهی جمرتين خلق نویرم با آقابن از هنر جوان آگاهی هانه دکم ملکی رایا گشتی ریاوان خلقین هانه ده ده سر روشا آپو اسکارم بیجم يعني اسکارم بیجم آپو نل امرالی وی ناس بکن آپو نل امرالی آپو لجهه کی پر خوش پر پارواستی در فتنجیان تیده حنه و دما پاريزر دچن امرالی آپو به هلیکوپتر تی و هلیکوپتر رادبه جهه هفدیتناوی و پاريزر امرالیه بس آپو نل امرالیه از ویش بو دیرو که دویجم سبه دسبه سال 10 سال 6 سال و اف مثلا هاني اف ويرا اف انفورماسيون هاني وجوار ايدي بلغه تكذب بناء بتبلغه الجمتنا تاني ولو آگاهيش مرهاتي اللي بلغتنا يعني ازرام ابو نا دولتها ترجي دهله ونكز دهيلن يعني كو دما ابو جفروكي دات كذا وجفروكي دحبديتني خو باريزر خرد قدين ودي سرادو دچ خو خوشو گشو کو کچکر دبیجه محبش چاره سر کری ورس دبینیم جم خوش آپوی یعنی گلک تشتین کو ifade آپو نه اشکرنه کس نزانه چی گلک تش ملکی دولتین سر دولتین دولت ناخواز وان اشکره بک مخابن و امجی دمکی ده روژا امجی دنواوی چی مارخانه یا کناوی پککی ابدجین لی مخوا خلاص کرد مخوا يعني و از چی بیجم جوار لی از البروان کسین هاند کفم کو حتی روژا ایرو بگی هاتن خاباندن و از پر البرخوشی دی کفم کو ازا قوصا بگی هاتم خاباندن يعني سالين درباس بي او 13 سال از رخنا دکم اگر عمر ما بدو وجي بدو مجي 13 سال دنجي
اجي بككي رخنا بكم برادري مي روجاواي باهوز مظلوم الهام ناوی وچی آسیا عبدالله یه روش که روجاش خو نابرسن باشه اگر پککه و دولتا ترک لحفدو هات روشاوا ویچ به براستی افرساهان سال نوتو نها 10,000 مجوان دکر لشامی وان پرسیهان دکر هبون يعني او قورتكيش كوباني نابي گرزان بو نابي شبو كاميران بدرخان جو كوباني مش في برساهاني جيت كر يا باشا انا سبب مسألة شعر السربو هكيك او دولة ترك لحظاتن وين كادرين روجافاي كرد سوري روشاوة شير وين الكربن وين الكيدريبن يعني وين الشبكن وني تشروشي ده ونكارنا تركي ونا همولاتية تركينا كيبو بدم قيد بريار كوتي لألمانيا دنابا مديا فككي دو عمرك يوشي دنابا فككي درباسكري وشاهدين قلت بيرايه اوجي خودي هلوستكي رخنايبو ويش هاغي ادم قيج دوغان برسيبو جكي برسيبو جي قلتو باشا اگر روشکی ولو چاره سر به بنابرا پککی ونه چی بکنیش روژاوایی دگو تمیوان لهمبری رژیما سوری بکار بینن لهمبری رژیما ایرانی بکار بینن وکی ازنگو آلا ام اون لجم پککی بریجی و نهاجی بسبیج ام يعني وكي روجاوایی تني ازنگن و يعني بيجن يعني عيني وكي كراوي باري خلمكن وداویه و یکی وقت رضا آلتون ور بیجه روژاوایی هری باش از این $100 دکرم دخم ناکه اگر باهوز و اویدن مظلوم عبدی شاهین چیلو و الهام احمد خب $100 دفروشن والله از خب مال دنیای نادم و از بهیری مبجولو بن يعني هرکس لای باوی خوی و دبر رضا آلتون هر خبزه به $100 بفروش لور ام دیجن داویا وی خلکی حتی خلکی کی دند ناوا خیر و خوشیه ده بمینه